بسم الله الرحمن الرحيم أوليات الشرفت لأي كحران تي فيك مدح بنان ستار تي في محمد وسو قدبيننا رابج كيني اللباد إهلا بار سيدا عدكور قبطان رابج كيني وروح كساف سنة ساداشا سياسة قبر كجيسك أفريكا كان لباد ما توحي لكو كهد الدولنا وحليل اللي يكي وري عطار تقديم كا قبر كا يعلم باريستا إذا مدى بطا إمريكا كوي كوضان iya badas kusoo dhawaada daawadayaal maanta waxa martiina uu ah Cabdi Aziz Ahmed Ismaaciil oo ku magac dheer diyaara oo arimaha ay nagala hadli doonaan waxaan weydiinay markii hore kusoo dhaw barajka Imaam Cabdiraxmaan aad baad maasantay waxaan doonayaa in Cabdi Aziz siiyo waqti kooban si uu noogu sheego taariikhdiisa oo aan dul mareena aan ku soo maray si kooban Cabdi Aziz noogu sharax in Cabdiraxmaan aad baad maasantahay waxaan u mahadcelinayaa marka koowaad Ilaahay ba mahadta iska leh maanta aan xagan ku kulanay in wax mar labaad u mahadnaqaya in agaasimaha in TVgan Star in Cabdi Nasir iyo farsamay qaanidiisa iyo halwadeenada dhamaantood hadii aan u soo noqdo Cabdiraxmaan in magacaygu Cabdi Axmed Saxmi Ismaaciil waxaan ku dhashay magaalada Hargeysa in horantii sidii timaadidi waxaan digsi hoose ka dhaxay waxaan digsi hoose dhexe ka galay magaalada Hargeysa markaan dalka dib ugu soo noqonay 1992kii baan biyo dhacay Sheikh Cali Ibrahim aan ka bilaabay waxaan digsiga sare dhameeyay waxaan aan kooxii lagu bilaabay daasadaha iyo dirayskii markii dalku burbursan soo galnay waxaan secondary ka dhameeyay iskuulka Faaruq Umar 2002 ayaan ka dhameeyay waxaan u baxay markii dambe wadanka Pakistan aan jaamacad u tagay markii dambena markaan jaamacaddii waan ka tagay dhameeyay waan ka tagay waxaan tagay wadanka Ukraine magaalo Finisa la yiraahdo oo galbeedka xigteen deganeen halmudin xagaa deganaa haddaan waan ka tagay waxaan tagay wadanka kale waxaan markaa ka tallaabay oo taariikhan maanta aynu baarinahan ka bilaabay markii saleebaan qaanuun ninkii la odhan jiray dowladda islaamiyada qarnigii 19aad xukumayay ee badanka caasimadaha dunidu u dhiga taliyay markii uu galbeedka Yurub qabsanayay meeshii loo bixiyey degir ofiyana ya masaajidkii ku yaalay markaa dabeytaan islafaakiya baraslaafa haddana waxaan tagay fiyana waxaan deganaa muddo waxaan tagay magaalada Innsbruck la yiraahdo oo ku taala in Switzerland xadkeega in magaalo yar oo tuulo yar oo la yiraahdo Gottsundband muddo joogay waan ka tagay Switzerland baan tagay magaalo Fulmis la yiraahdo aan dhalinyaro badan aan ku wada noolayn haddana waan kasii baxay waxaan tagay Faransiiska waan ka tagay waxaan tagay Netherlands magaalada la yiraahdo Eindhoven aan muddo deganaa haddana waan ka baxay Cali Faransiiska Ingiriiska sirta kanaalkan xagga Soomaar waan ka tagay markii dambe haddana waxaan u kacay magaalada Latin America El Salvador iyo Guatemala iyo xagga nimanka malaha markan Trump geedka sameynayay dadkan Honduras ee ka baxay dariiqa markaa waan soo noqday 2013kii baan Hargeysa yimid dib ugu soo noqday waniga ilaamika jooga marka waxaan dib u bilaabay taariikhdan iyo arrimahan yaa intaasan sidoo kale Aziz sidan ka warqabno daawadayaal gobolka geeska Afrika waqti kasta adduunka gobol baa tamariya gobol bay dunidu maashaa waxa la soo gaadhay xilligii geeska Afrika la maali lahaa ee la daa fur lahaa dhaqaal ahaan dhaqan ahaan iyo arrimo kudoon kale barnaamijkii markaa taas ku la xidhiidha barnaamijkii horena wuxuu ka hadlayay saadaasha siyaasadda gobolka waxaanu Muuse Xaaji Cabdi noo saadaaliyey in gobolka Geeska Afrika kasoo daahirtay ducadii Rasuulkeenii Maxamed Cali Aftalla Salaam oo ah inuu barakoobi doono gobolkani marka maanta waxaan doonayaa inaad aad taarta aynu ka warano iyo cilmi baarista ciidamada badda Mareykanka ay ka wadaan iyo badacas marka ugu horreyn Cabdi Aziz waxaad dadka fahansiisaa aad fahamkooba ka siisaa oo maxay aad taarto Hindood maasanta Cabdiraxmaan atartu waxa weeyaan atarta qadiimka ah waxa weeyaan waa taariikhdii in siyaasadii baa'imishtirgii dhismihii noloshii ay ummadii hore lahayd waa taariikhdii hore ee aynan inagu soo gaarin aw yeeshaynaan soo gaarin laakiinse la filayay dad bartan ku noolaan jireen taariikhdeedii oo la soo faqayo oo la soo saarayo oo cilmi baaris lagu sameynayo yaa xagga ku noolaan jiray yaa lahaa dadkan maxadaarad noocii lahaayeen haddaa dib taariikhda dunida ugu noqotana nimankan taariikhda qora ee qisaska qora dadka waxay uga sheekeeyaan amba u qoraan markaad aad u taariikhdaada qoran weydad baaran weydo
تاريخ يجيك سميان مرك تاريخ غير بالله هذا وتاريخ وضحون وعيه وضد أن شقي سنين ضد أن حضارة اللهين ضد حولنا حجاسة جيب جا جيب واحد حضارة الله دي لأن النبي آدم كسر الحليس عليه السلام أيها لقى إن إني بدلية مرك هو حلقة سين يد اللي قتبي مرك تاني واحد كنت حلقة إن أركيولوجي كان بعد تاريخ قديم كي وطا وتاريخ ذا أو يوم طول حي وهي هي محاي مرك أثرت مرك اللي عندهم حي فائدة ولا تدلك لقالهان سياسة يقول لك أنا أقول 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 لك أنا oo ah meel xadaaradii dunida islaamku ka tilin jireen oo ku yeelay tajmahal iyo meelo farabadan oo in boqortooyinka iska tilin jireen waxa weey meelaha dalxiiska ugu badan ee dunida ay dadku tagaan marka taasi waxay soo kordhin kartaa wadankaagana la baranayo ixtiraam ugu hayo iyo dhaqaale farabadan way soo kordhisaa xaqi amniga marka ay in umadaha soo dhaad macaamishaan wax farabadan ba ka dhalan kara oo in isdhexgal siyaasad ahaan iyo in xadaaradadi marka wax farabadan أي سوق الدين سامر كله وجاده وحن إني تاني. أوكي وحن كويديني سمال لأن الله هذا ما شفت عطار الدافع. هاوي شفتها هو بضمت إن إمك إن الله رحضه هذا مرة أو إن علمي كان إن عطار هذا خير شو كنت خصصتي أو هون هيرتيج بامفليا إن الله هاي إن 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 مال ساسو كلا وقت نو شقين شفته وسهر دينا دالحيسك وقت كي دولدي إن مدحوين إن مدن داري لك هين إن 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 وقت جاس أي كل جلسي مرك وقت جاو حي الله شجع أو أي إن سادم رأي يو إن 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 أي هالشيء أم بأي صوبن دكتة إيه وحني ما هو وح إمي كل هلا يعصب ووح تري ولا كذي أقولت بالآذن وأني جارنا كل وقت الأوغاني مرك هاي نيجي وقت جا هالشيء أو أي إن إن لندن سكول إن إن أورينتال سكول أن لندن سكول أو في إكونوميكس أي إن إن لكتره وين كتشي سي ولا سكيل وكلا كمدا وح كمدا أي نمام فرنسي صح أو يجونا أي علم جن إن أثر تباري أو هلاي وح ترى إن لسكي إن هو دجح وراك له ولا صابن دقي وح ترى ملا فربضان إن أو إن علم بارس فربضان لقوه هلاي فيتشر برتن لفتيجس إن أيدين أي ديفورم كي نو يمي يا أو بوك أي نجا قري كمد بهاد ماله مركي سيل عتو إن تجي هر أي مركز وصلنا غدي ديجاني دمير يبيو كيس مركز ده آخره ده كميت به هاد ملا فربنا وأثار تاو كقشة كهنا يو إن أي قرومة هو أي ديجاني ترين لا مركز وي ترين إلا وقت كي إنجليز كإلا كدم بيسي نين حمل على الله هذا وخبيره في سومن لندرة أي ترو اسمه آد وحوق قري أو إن يبيو فربنا الله وح كميت ده إن هبل شبال أو سهر ده سقول فتيس كتر صن إن إنا شبال بالله هذا وحوي وخبير إن بدن كوت خصوصي إن أريمهن أو سهرتنا كشقيا إن بدن صوبان دقي لكن زي أينن بوقت تيسي يوحي وجي أنا الدولة أن لصوبان دقين ويشرة سكون أكسي وهم كويدين يا مدامو قبل كجيس كأفريقيا حلو قط وضع إنه يهاي مش شيء بين آدم كقبل عمي علاش بين قبل عمي هريت أم حد إن عبد الرحمن هو تواضع إن دنيا إلهي مربو أبوري سبحانه وتعالى إمك علم كان ساينسكو واحد وجدين برلوي يا برجو هري إن ما كان إيتيس كو أم باي ملحدين تو حورين شري دو دي راس كبل عمطي يا دو دي سله لكن برلوي العلم قبل آدم كو كري واحد وجدي إن دندو وبيج بان ثيوري إنه قرح قصم اسمي أو قرآن كنا صورة تخان بين وش كيسا إن أو تفسير كيس مك دبي لغون غضو أيدات كو كبوغان كران هذا صورة ده تلوحان إن بيج بان ثيوري روح شجي إن دندو إله أسلي ولي جيشري ومر بالعبي طيب تها أي دنودو يراي يا أي دنودو إكسبنشن أي فيرا يسو مركا دنودو أي برتان كابل عمطي إس أفريكا هذا ده أكتو ديك مركي لقاضي تتك جو إن إن هون أفريكا سو تشيدة يا أول من سو ميلان كسو تشيدة إن ديك دي أنا أيك دنودة تتك حضارة بيرها كهني حولها كهني أي يوروب كسي فافي بري يورو حيوري تشرين إن تشوشكا إسرائيل أي يوري تشرين أنا غا حضارة دنودو نقابل عمطي يا تا
تاسو بر دوید لوگادی این آن هنی دی ان ایگ داد ک اورجینال کی ایکسو چیدم بر آفریقا یا او این هدات ایم که اکت افکن سومالیا میدم بر دویدن اون لقده بری نی ایا او هانو این ایگ نی هانو وارگ نی این اوی نمی‌نن کویه هنو افک بریو این وحی لوگادی این چهوی کد سومالی تو هنو اینو گوشت ملو قوی بری قلبت کنفر هگی کسی چیده یا تا هم حالا گفتم که این کنفر تای میشه ایله کن کوفری کنفر سنتر افت ول برتمه دنیز وحی و مکه یا مدام برتمه دنیز مکه تای یا این وحی اینو کنفر من کسی اینه یا برتمه دنیز مرکز دوست هم وحی نوشه که سمر کی ایله حاوی آدم و صمد که کنای ویل نبی آدم عاسی ایله ویبلیس مگران ساین و شرای این وحیا این چند ایله کس استاری این دنیا لوسی دیاری لکنی بلادن که دنیا آمریکا آدم میشه ایله کس استور برتنای هی حاون هندیال ایرها امپیچوریسلام یا وحش کیم هدیم برتمی دنیا چی ده ایدین وحی کس چی ده جد و ایدین حاوا کو آسم مرکه تاوال ایرها اتارف ربطان قدر کسی گی دنما یا وشه او عدین تو وشه وایهای ما شفت شيء شلا أي شيء غير إنه إنه أي ماشي أمم كابلام إذا ما كروس أكروس شيء هنا ما شفت إن ويجرين ضد مركز لشة كيس ضد كأقوان تنكو تخصصي عم بتشو شادام عم باها نقدان يعني عرب عم باها نقدان ضد كلا بعض عم با إن إنه جو حب ده مكفرسيس كي إنه يمدان بس فانش لا بد قلة أدو بعدنا إن أرت دجالين دون ذكر سعداء وحنا يكسر ليسين و اینجا وقتی او فریل می‌بادی کردی، یا سعی دان تباه کتی ماتو، او اینو شرح دادن، لکی سی دگالی دنیا کس عضا، بده کوک تاریخ هم ایکو سالی سنتی، او این وحفر بدن دیکه این وسی داده علم اینو لکی سی وحی او اینو یرت تابان دادن، مرکه می‌چرند، ای لکی سی اینو ولقی، سالش اگه مساله دیوکله، این تاریخ دن بل آدم کو حقو خب لامه مدامه تای، وحی او بنگی دنیا برتن. تاريخ الدنيا من آدم إلا أي نبي الله محمد وخاتم الأنبياء عليه الصلاة والسلام إن تاريخ ليسي تالو أي برتن لوجي تام صارد وآد بيقول دقالن طي أم بطل حس هان قطه أم بطل تاريخ هان قطه أم بدنيا هو قدرسه إن أي مصارد وطاي تد كي دنيا قبل عام طي تركدو واقامد أم الحضارة إن أي طاي أبسلوت تركدو واقامد إنجليز كليل بولا قلاي مصارد ونيل كوك قبتي شباب الله يرحمه إنه تاريخ ذي من قريه أو ميلا فربضان أي كشا يا مركها إنا جاي مكوا جنتني إنه يا بلين التاريخ ديني هني هم تيجي نوصل نوره نوصل بندقنا وهاي هاي عرب كل فتاي من دولة إنكريسو يو دولة مصر أو تشيرا أي دون يعني نجتها تبول خسارة تاريخ تجيسي وأنا تصدق لك شفتيني أريت أنو كله بدي شيء وبيجا سويس كناف ها انجليز بوليس دولة مصر ها مصر لا عارفين واحد وكيلو غا هاي دولة اسمانيت اسمانيت ها اي وكيلو ها اتي وريكس ها انا تعدينا والله ان تاريخنا دو شيغان لكن زي واحد في دي سو عاد او المانتا لورن كرده تاسا جيرته ما جيرته لكن زي مركه تاريخ يدا سوقا خريسا يا مصر يدا ان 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 باشي حق جوغي خطيب او هاي ان وكيل لحي بلود بيني إن مملسي يا إن إنغريز كي يدك سودو بيسي مقالة هر اللي راضو مقالة دي حضارة إسلام كا أو أفريقا وحلوري تري وقارة دي إسلام كا إن إنك استو إسلام كان دم بيدو كسح داي إن مقالة داس نكي وهروي قلاي رجع برتن بوها تعد دي هجي سي إن بكيني سي دي مصاري بهي يا سيونكس أكو كرت واحد كورة تا يقول عبد الرحمن أورتمي ومي صوبان دين واحد مركا قار مدانين أنا إذا كان أنا باني أوهين به إما كوحن دقي استيل هير على كان نقطة عين حسن عيسى كان عمر حين كيجي كسمال لنا الله بيجي سقاش إن كيسو كو مجاله تدوسه وكهاد ليه وحد وهاد ليا أثار تقديم كه مركن إما كبري أد بون ليا بي يا أقوم تف درب سنة وعبد الرحمن على لها دهر يا اللي فتجسوا أقوم بدون ولها لكن أنت كده بيسوي حد مدائن يسكا بربورتاني كهيلين إما كوحن شراء إن بورتان كلا شحن وحوي وصيد لهم إن واحد كسر مسنين تري إن واحد الله يرعاه كركر ذلك يحسك
waxay tilmaamaan falaaro iyo calaamado ku geynaya meeshii ay taariikhdan ku taalay. In deniman dhagaxaana ayaa gura, anigu mararka qaar waxaan soo jeednay war ciidanka qaranka lagu wareejiyo meelaha taarta ee qadiimka ah. Inta aynu u samaysanno meel dalxiis. Waa la wareegana si loo ilaaliyo loo xafido. Anigu ummadda uga lumin. Waxaad ii sheegtaa ma jiraan meelo mucayan oo la taaban karo oo taarta Soomaaliland ilaa hadda lagu ogyahay? aad bay u jiraan. Horta iminka mid magacyo haddaan iminka soo qaadano xagga magacyada waxaa jira magaalada la dhaha Sabacad. Magaalada Sabacad waxay ka soo jeedaa aabe ay ka timid waa Sabadii Cadayd. Saba waxaanu garanaa waxa weeye suurta Saba ka sheekaysa Nebi Suleymaan calayhi salaam iyo Balqiisa waa kii boqoradii Yemen joogi jirtay. Waa kii mucjisooyinka fara badan ku dhaceen. Waa tii ugu timid. Waa tii dee fisaqiyaha. Waa tii lugaha. Marka dabeetaha, maadaama inagu aynu nahay koonfurta carbeed, South Arabia inaga laynoola jiray, Ambeland of Punt, dhulka udugga, macal marka qaar baa laynoola jiray dhulka Ilaahayda. Oo ay taariikhda dheer sii gelin jireen. Lexington of Punt ayaanu hayn. Maadaama ay taas ay dhulka Ilaahay. Oo waxaan leenahay goojo isbedbedelaa. waxaan ugu darayaa ardul muqaddasa aan dhulka barakeysanay ha barakna xawlo oo daynagu ka mid baa kamid ay nabiga kaleey salaam ugu duceeyay marka dabeytay inaguna waxaanu lahayn marka way jirtaa meelo far badan oo la taaban karo iminka in bulxaaro kale waxa laga helay de afar magaalo qadiima markaad ka timaado tan kale mid kale kuu sheegaya turkiga bari dhaweyd wuxuu waxay iskar qabteen sacuudiga iyo xagan marka taariikhahan ayaa la isku haystaa marka deetaan khilaafkii ka dhacay ayaa turkigu waa tii laga bedelay 2019-kii kama la taa turki markuu qabsaday waxa laga bedelay cusmaaniyiintu si qurmi jirtay oo si laatiinka laga dhigay una sidii ay qurmi jirtay marka deetaan waxay noqotay in la akhrin kari waayba fartii cusmaaniyiinta bari dhaweyd buu ordagan bilaabay in caalam islaam oo dhan horta waa la qabsaday in meelahaygii oo dhan hadday noqoto Dimashq hadday noqoto Baqdaad oo ahayd meelihii oo muusimadii ay ooli jireen taariikhdii Istanbul umbaarsan Istanbulna si kale loo gumaystay bari dhaweyd buu afkii turjumay waxaa kasoo wada baxday afkii cismaanida dhammaanteed waxaa kasoo baxday Soomaaliland Sayla Ilimaha Sugumaha Gumbura magacyadan aynagu leenahay berbera biyo guure ceeri gaabo waxaasoo dhan aynu leenahay ayaa kasoo wada baxay deetaan markaa way yaabeen marka luqadii la turjumay la qorana meeshii bay la yimaadaa wafdi bay inoo soo direen in dowladda Turkiyo dowladdu in hergisa way yimaadeen anagu qaar waan soo aragna waaba iswareysanay iyagoo abdeel tegaya oo taariikhdan daba socda marka waxa weeyaan waxa soo dhab waxay raadinayaan iyagu taariikhdii cismaaniyada imaaraadka ay isqabteen imaaraadka markaa kuudi bergeed ma ka haysan jirteen kutubteedii uuli jirto inaad wax dadbad ku xasuuqdeen oo waxaad waqtigii boqortooyada sacuudiga ka soo horjeeday jirtay ay bilaabmeen in kaankii cismaaniyada laga soo horjeeday marka dabeytay waxaad bergi qudus la wareejinayay turkigu wuxuu yidhi markastu khilaafay ma doorto maxaad u keentaa in arrin islaamka dhexdiisa ah marka dabeytay imaaraad markaasuu deetay turkigu yidhi in weligiin bay idiga makiyo madiine gaalmo qabsan oo lamana gumaysan buuggii nebi maxamed calayhi salaatu wasalaam maalintii kusoo degay qur-aanku qoraalkii qornaa hadday jirna kitaabka la helay waxaa laga helaa baa la yidhahdaa ingiriiska kutubtii hadaba taalay iyo kutubtii la qoray idigaa gubay xaggee mareen anagu idigaa idigu wareejinay halkii islaamka taariikh badan buu hayaa laakiinse intii loo baahnaa maaha wax farabadan waayo turkiga dagaaladu waxay kaga bilaabmay haddaad u fiirsato dowladdii cismaaniyiinta turkiga aan odhanay waqooyiga afrika waxay kaga bilaabmayn in bariga dhexe waxay kaga bilaabmayn dhammaantood dabeetaan markaa u qaxay markaa dabeetaan markaa waxay yidhaahdeen idigaa gortay ma ka yimidiinii wixii yaalay ee taariikh ahayd waad qaadateen xaggeed geysay turkigu laftigiisa dib buu u baaray taariikhda qaar badan baa Soomaaliland soo galay waa mid muhiimadeeda leh in dhaxankii islaamku uu berta ku yaallo anigoo lafteygana waxaan dhahayga ku arkay
نين قرار لذا دو كشقيا هرگزی چوگه. اوگی سی صدحات با و ایدی با وحی نحشی. فرت عثمانی توی لامک عرض آخر سه. ما هنو اوانو هنو صندوق دنبی کشوره. قرار کی بس؟ و قرار کی؟ مي ووحي وحي سنة وحي ويانين أي هو أوجي أي سالس بالحلي ويل الليل يا تعد أوج يعد أتما تمشرتو مركب ورد حلا يجو أنا قبابة إن يساك ويل الليل وحفظن طاي سؤال أحسن أنا كنت بدي من واحد يدلها عقله مهم كان لو صار لحظة وقتي كان ده بإسلام ها هجرتي وهو النبي عليه الصلاة والسلام ها جعفر ها انجز كيف كل وي ماشي لو بدك ان هو سؤال لازم هيما ان واحد كيما دي سلع سلع بك بحن سلع واحد كيما قبلتين مساجد بردو هذا الكي من جري قبلتين ان ما يقارن مدينة دين تمركي اي ان مساجد كان لرسي وقتي بيت القدس لو تشي سنجري marka waxa ku tusaa umadan waxa islaamtay intay markii nabiga kaleey sallallahu alayhi wasallam dibeeyeen reer makkah ay umadan diinta qaadatay oo loo keenay ee message qiblatayn baa ku yala Uthman bin Affan baa kamid ahaa oo nabiga qabeey kaleey sallallahu alayhi wasallam labadii hablood oo dhalay ya tin urin baa loo jiray ya inaan kamid labada hablood waxa ku dhimatay Soomaaliland ay ku aasantay waxna salaam qabal ka wadal baa ku aasantay ha ya dadka qaar waxa ruqya magashan yar ruqya la dhaxdo inay tahay bergi dhigay ee jannada ay wada beeraha ya ka cadeynta cadeynta ugu weyn ee sanaha waxa weey masaajid qiblatinka oo masaajid qiblatinka horti facwi ha hadaan u dhin masaajid kaas facwi ee diidada taariikhda la isku dilo oo taariikh lagu kala wad badi ha loo ilaalin waayay in wata keentay horta laba midba weeyaan waxna taray in ku sheekeynayno ee Soomaaliland yalla iyo waxan taariikh iyo waxii anbiya Soomaali wad in dunida برتين تاريخ لوك بيكود اللي وحا صورة نهر تعيد إلى علي سي ميشري مساجد كاسي نصيب حمام مركن دلك سوق الله ولسنا لك سي مكان لبد دير ويرير بكتشرة وسارد الدين تيها وقافت واجب بيكو هايد إناي إلى علي سو قوب تاس وسارد التلحيسك أو مكان يجنع سيوس كتشر تانا قايب بيكو هايد لكي سي إن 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 وحوية نون أو إن أو إن إن تمر درين هاي سون بيد هاي الله سورة سيبر طاول يال waxaa halka bartigaa kaga jirnaa barnaamijkeena labaar qaybtiisa labaad oo maanta ku eegayna aqaarta qadiimka ee gobolka Geeska Afrika iyo sidoo kale cilmi baarista ciidamada badda ee Mareykanka ay ku wadaan iyo badaas waxaan soo gelinaa qaybta labaad ee barnaamijka ee Abdaziz ciidamada Mareykanka ee Mareykanka waxa ay baaris ka wadaan iyo badaas intina taa ugu horto waxa أو ليش لو دكتة مهمة ولا هي أمريكا يا بضعة عبد الرحمن سؤال هذا مهمة إن وحنا لسنا أمريكا اللي بسبتمبر وحي كده وقت جو خمس فلوسير إن كنا الله جوب استراتيجي إلى هاي نرجعي وأنا جوبت هذه شر أينو دندس كنا الله مهمة دير admoodo inaanay inigu iibin ee suuqeen u sameeyin imika saddex qowdada dunida maanta ka talee jeenay iyo ruushka iyo mareekanka kubad bartan joogan iyo xulafadoodii oo dhan caalamka oo dhan baa isku yimid marka su'aashu waxay tahay maxaa bartan laga helay horta mid waa mid juqraafiga marka juqraafi loo eego deegaanka shan marinba dunida ka jira mid waxa weeye waa kabaan meel Latin America taka midna waa kan in oo dhaxeeya in سنغافورة يو ماليزيا يو يسو تونسي مدنا حويان باب المندب هو كينن اسكحر يسد حدا بضوط مدنا حويان ان كان سويس كانالك مدنا هو كان ايراني يه هرمز شن تا مرين مرين كا اي انتو بس هودا مران واكا مرتا هدو سؤال شو حي تاي ما دامو مرين كي دونو اسد كي دونو هنتي دونو برطان مرايسو محا اسكو كان محا مرنا دي كلورنا امني كاريجي كان اي دونو اسكو اسا تا اسكو تمي mid horto way tahay waxa weeyaan in dunidii in deewada ka jacsanaan taariikhdii soo gudbinay inaga Soomaaliland bad cas walaga saara dawladda Soomaaliland ay qosan yihiin ma ba ogaba waxan ya oo wadamo kale oo aan ku jirin bad cas lagu soo saara Rwanda iyo Uganda iyo meelo kale lagu dara oo bariga Afrika wala fagaayo wadamo kale ayaa lagu dara
طلبات هذا كوتر تسوي مهمتي دقالي دودة مش مرة خلاص بحلاقة ولا شننا تسوي أمنها هو أمنها ثيوري جيمي كله قاعد حاجة أثار تمر كذا يكتب هرت عدة برتان كتلسة بتعصب دودة كتلسة عدة برتها هي ستانا هي ستة تاريخ من كوير نغنية بريجي وسليمان القانين دودة هيستي نين لوري شري كراسة يا أياد إن إذا ماذا بدأ إسلام كهيسين شري برتقيس كمك دودة صوب حضية ومرك أندلس إسلام كصوب حي هلانا قونتي إسلام ك أيه برتني ميت بدعس ملاك مذا يقبسدين بقى مذا هاي وقت جيني أحمد قريت قالمي إذا تاريخه واحد دوني مرة كان يقبسان يا وقت قاس لفت جيسة ساسو مهمة دولها عدي مرة كد بين قبستها إني دودة بقول كي جت واحد قاس واحد قتصي صار إنه صوب حيو هجان برج أفريقي أم بجيس كأفريكا أم بحقين إنه كصوب حيبا oo idinka aad moodo in isla waahay mid kalena waxa ka dhaqaalaha tan kugu daro in atarta aan ku sheekeynayno maraykanka kumarku meesha yimid wixii nagu sheegay bulshadeed ma la dagaalamay waxa la ogaaday taa inuu suug sameeyayba bulshada badeed taa ليه لكوس يسوع قبل ما يدلع كده واحد وقيش لأنه وياه ده إذا ما دم ريكه ماري ميسك أنا ماري سوي سوي سيدا القراءة كليلة ده وكلكس كوزا بحدي قبل ما تسمع راشيا هو الجريني ده ولدي سأل هي فافي أريد أن أحد نطق سيء وقال ما الحق بيقولين إنك تقول قاعد واحد حكى سعده هرتود يبيع بدوه وارد فرنسيس كاميركو قاعدي أمريكان كويرد. إن مركز واحد الله ينقصه كي نجا دلع عاصم. لكن سوى ربحنا طب أمريكي لو جادي. إن سعود قرطه ينقصه كي ماشان وحكي صباح سعد أبوري. آخر السبنك. أو إن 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 يمن كسب حسي. أيا برتان لقوا أركي. لكن سوى ماي هين. يا واحد ميك لو جادي ماشان إن جيد كويرلو. جيد كاسو للي يهنتيدي دودا برتان طالبا. أم بعد تهاي تيني بسليمان عليه السلام. هذا تأتي نبي داود، هذا تأتي نبي موسى، هذا عرضه، أيضا تقارن هذا أشين نبي موسى ديتيان، فرق الكين نبي سليمان بديتيان، وحفر بذا نقله، أيه مشي كتره، لكن سوي كون تأتان، مركها مدن مشي كتره، عدي برتان كتر سوم بكت دونا كتر ناسا. وسمعنا سين، إسكت صبي كتر، لكن سيدو عمرو القذافي مركو هذا يقرأ منه. ها ها. ها. مش يعني إن إذا ماذا بطة يكون من مرسانه يعني برعب بدل تقال له يعني تيفوت صار ها لكن وشدوا تاي بارتر أثار قديمة قديمة ها ها نعمل غدافي ورتوح أنا مفكرة وقتين سنين هلي مركز خد بديس اللي جالس توح فر بدن بدموس إنه لسعودي وهو جميش عالم إسلام أنا لسعود إنه جالس وما لاندر هان لفت جيسة واحد مدابة عد أريمه أنا بتشوف بولتكس كسر إسعود سياسته يا موسى عبد بمن لوسي ونعكسه واحد لي وضد كوسا وبندقي إلى هيك ساي كسي يود حكم كورة يا واحد مدارين إمك موسى وضد فربدين بريروشي لكن سينا أنا عالم إسلام أردن إنك مركز كان ما إنا أنا اللي بس عنبه وحكس عضة برتان أثارته قديم كأيو لحال كي بالآدم كل هاي أردن أي لي برتان يتحلى أي باريا تاسان الله صعب أي برعد ضيع ديو إذا كبرتان لك هنا أيو ويكفكته بس وين سين marka ma jiraa wada ma sigaara u daneynaya atarta Soomaaliland oo duuliyay tamo qasaamad ama wada ma jeelinay soo bandhigaynaa tii korriin wi jiraan aad bii badan iyo qaar ka soo horjeedaba in imi ka wadamada aad u daneynaya horta Spanish baad bii nala joogaa Faransiiska nin kasta inay awood badnayn oo arday jaamacadeed yihiin hadda aqoon fara badan way raadiyeen in Israel waa kamid ya Israel waa kamid boono waa kamid maalin dhawid dhawid واحد شوقي إلى أفرنين أو بلونديسة وحيابها عن الله يبنى حكم ذو حلا عبادة إنه نمادنا بس وما إلا هذا كل رسم معه دي دي مهو جاي ملا أتر تقديم بها مركب هو أرين بحنا دين وسارد دي شغلك كل هاي يدد كي أقوم تقولها أيوة هم بارا مركب إيه نقول تاريخ دين أنا بارا نينا بين وغنينا دلال فربطان ويجرا لكن سوى حوية ما دام دادو استراتيجية وحن كوت الله أي تاي إن تذكر ستدد كي أقوم تلاها وأدوك أتسمعي ستو حاكم أوت بارتدو جاتو، إما كميت من خوير طريا، مال لويد بورسو مال لان كميتا، أو إن هرجسان واحد بدنو تشرين،
أيان نمك السعودي واحد ستين قلب براك رح بحيبة عسكري للسعودي أيا وحكا يا أبي قلب كيوحن يا مركا ما دام يجوا يقنعون حام بارو يقول ما توحن راعي قلنا عاصو كلا أو بور تقفك حاجة شيك تهجن يا أو يجيرك كاي باريام وسارتي إن كوش قل كلا هيبنا عدي جرني سين بعدي ما يراعين يا أو واحد مدابين أنا للسعودي أقول سكان إن دون دونينو هذه أنتينا صوبان دكانا أبا إنه يلا شنو كنا كبران ودنيا هنتين ديو ده ببرتن ثالا. سؤالك سلام كدنيا هذا قدر بين الناس مدافع عن فرعين تي. ها. إذا نوحي قدسات إسلام كله. مصر بعد مدينة ديو ده مكوي تقاسين تاي مدينة تاي حرمتي فرعين تي. لكن نحن نقول الله فرعين تي ولا لا. هاي صوبان دكيا مصاري دو ريميسس. ها. تو تمسيس تتعك ها وصد حكولي شام بغلاص صلى الله أخر قلاص صلى الله لو تحريخ تنوح الله ترمي عال كينا لقيها لي رمسيس تسكة وكا عريتها بحي كوحو تشيني سعدودين آه إنه حليل الله لها رعيد خورتا قوة سؤال هذا قرح بضا وحويا نورتا مساردة إنيها كقونسن إن فراعنا دل شيء هو بقرطوية دير باه صاعي مكان سيكتي وحويان ميد وول بمر كلا يقول تي كوجون كهيد برتنا يتحلى لكن ما صار غيب كقاطين تينا القريه إيه ميد بنكو شيء مك أفكينا الصوماليان كوه علينا وأفكي أورتشنال كهاي لقيها اللي تريد نودي إيه مك مركي أفكي فراعنة دي بلو أخري أف صومالي كوسوق عليه بارغب دودة عد كلو استعمل شامي شرتو حنين هويني وبي يا وحاصل ده مركي مك الله يغي أو إيه مك بوجي جيري وقريهم waxaan ka soo leena aanu mar gaar ah doobi doono ee professor maxamed saciid geesna uu aad ugu hadlo canjirada doobay buugna uu ka qoray qayb uu buugiisa xuso sareeb oo qaybta tabaka ka daray ilaahayna daayo dadka aad u aqoonta badan la ah oo aan anigu arag dadka Soomaaliyeed mid qof la midaba maxamed saciid gees uu ka qoray in badan afka faraacnada ma bartay in wax weeyaan wax jirtay taas oo af Soomaaliga inay xaqan inagu looma jiro fircoon ba Soomaali ka soo jeeday لكن سبحان ويان بقرطوي ده دنيو أفكين الصومالي إني إيوه حقين كتير سمع أن ولا نه تاريخ الدنيا ده برتان كبلا ماتي مركا تاريخ كجون ثم ثم إن إن رمسي تو تري كان إيوه هلا إني برتان تعلو بس كقار بابا مكملة هقار يا كهري ميريت كوي مكتات كقار بابا مثلا أنا فرعون كان هين كان فرنسيس كلو سو دوينيو ما دام آية القرآن كامر كان إلهي ونقلنا إلهي يري لا مالنت وحنا أدعي إني دسك عبرقاتهم يا مسؤول أحسن مقدسات هي حاجة دول كله ودينا يا مقدسات كل المحللات هي سيرية يا جاس سيدا تطلع أثار تبارا يكدو ذي هم على لي هاي وادي المقدس توا أركي النبي موسى عليه السلام كلام السلام إلهي أكو تعالى ممكن تهادو حد كايس ورب وتو نيسن وحويا إمي كيلها من سعودي ملاك التهلي إلا أنك لو مثلاً ذلك استوب شيكتها إن إن جاي مكا واحد ترى إن إن ترى كان دوا وتوك لو ما قعد تري تل دوا بالا يرحبها ها تل دوا واحد جد كين سو قارين إيه ضد دمر كعادة لا لقى قاضو كبعنا لقى بحيو كبعنا لقى بحيو هاي تنو تشيك السي موسى اللي قولي عليه السلام عليه السلام إنك أنت هو المقدس دوا ها إنك هو كي إلهي كوري سبحانه وتعالى إن جد كين وما قرنا يان ملا يقتمد يا أو يوبيك إن يتوكا إنك من يوحى كوي الله إن سناك ليش يتوك القرآن شو وادي النمل وادي النمل يا إن برتها سواح كم تهاي أرض إن ملك مقدسات كه يا وموسى كله الله إله سبحانه وتعالى إلا إني كوالا ضي ضيا ما سيناي بكو تهلا ما بحكنا كو تهلا إني كمال لو يدبن باري يدو للي يعي ذلك استأجرت إلى هاي سبحانه وتعالى من القرآن كشة كينا يوم إن أقام بقصة كشة كينا يوم إن سا وحكشة قال كلا إن وبي إن تجا بركة سام أصحاب الصبت أصحاب الرص أصحاب الأيكة وحاصلنا سا صلوا شجع لكن سي جوب تي تاي ود كي تاي شقراء حاجة تاي لما شجعوا علماء وتفسير قاربة نم بين مران تاريخ ده كان أركيل شجع بارانا قفر بس شعر كيسو لكي سيسته يا ما كان نقول إحنا أمسين هاي، إنه برتان فطار الله. أسمعك، سنة حكسي بقول إن لا دعوة يدنا نتيجات كبيرة كلام. تيسونه. ها. استثمارك هو حلو ولا كرمه، قلوا قديسي. good. good قديسي.
كل هذا هو عارف حسابي.